اے ساکوں ملے بھئی امن چوک تے وستی بزدار۔ اے بندہ شودا ذہنی توازن شاید نہ صحیح کائنی، اپݨا ناں کہیں ویلے سجاد ݙسیندے، کہیں ویلے کیا ݙسیندے۔ ڳالھ انہاں کولوں پچھو تاں صحیح جواب نہیں ݙیندا۔ لہذا جیڑھا کوئی دوست کوں سنڄاݨدا ہووے، ایندے نال ساݙے نال رابطہ کرو، اساں نمبر اپݨا اتوں ݙے ݙیسوں، اینکوں زیادہ کے زیادہ شیئر کرو۔ ایندے کولوں پچھدے ہیں کجھ ڳالھیں، اگر صحیح ݙس سڳدے تاں۔ بھئی تہاݙا ناں کیا ہے؟ تہاݙا ناں کیا ہے؟ سجاد ناں ہے تہاݙا؟ تہاݙی قوم کیا ہے؟ ماڑھے تھیندے ہو؟ کتھاں گھر ہے تہاݙا؟ کتھاں؟ بکھر۔ پہلے آکھیے وے ساݙا گھر اتھاں مظفر گڑھ ہے، وت آکھیے وے ساݙا شیر شاہ تے ہے۔ کتھاں گھر ہے تہاݙا؟ مظفر گڑھ ہوسی۔ تساں کتھاں ہوندے ہاوے پہلے؟ کم کیا شے دا کریندے ہاوے؟ بھائی، اے شودا صحیح کوئی ڳالھ نہیں ݙس سڳدا۔ اگر کوئی دوست کوں ڄاݨدے، پہچاݨدے، تے لہذا رابطہ کرو۔ ایندا ذہنی توازن صحیح کائنی، یا اے ݙر دی وجہ کولوں اپݨا کوئی ڳالھ نہیں ݙس سڳدا۔ لہذا اے ہے سہمیا ہویا۔